سانگهڙ مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمود قائم خاني جي رپورٽ مطابق جنرل اليڪشن 2024 جي سلسلي ۾ شهدادپور ۾ پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي شهدادپور آمد جي موقعي تي سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا ويا آهن. ان سلسلي ۾ S S P Sanghar captain Saddam Hussain Shahdadpur جو دورو ڪري هيلي پيڊ ريلي ۽ سياسي اڳواڻن جي آمد واري گذرگاهه ۽ پنڊال جو معائنو ڪيو ۽ سيڪيورٽي انتظامن جو جائزو ورتو. ان موقعي تي incharge D I B Sanghar, D S P Shahdadpur ۽ S H O Shahdadpur پڻ ايس ايس پي سان گڏ هئا. ايس ايس پي سانگهڙ پاران D S P ۽ S H Os کي سخت هدايتون جاري ڪيون ويون ته سيڪيورٽي جا فل پروف انتظام ڪيا وڃن ۽ امن امان کي برقرار رکيو وڃي. سڄي ضلعي ۾ شرپسند عناصرن تي ڪڙي نظر رکڻ لاء ڊي ايس پيز جي نگراني ۾ سخت ناڪابندي ۽ چيڪنگ شروع ڪئي وئي آهي.